ژوب پولیس لائن ءَ جنگ ءُ چوپ ءِ نیام ءَ تیرگواری ءَ ٹپی بوتگیں پولیس کارندہ اسپتال ءَ بیران بوتگ۔ تربت ٹو کوئٹہ مزن دگ تجابان ءِ دمگ مروچی دومی روچے بندے۔ تربت ءَ چہ پنجگور، کوئٹہ، ایدگہ دمگاں روکیں مسافر ءُ مال بردار گاڑی پھستگاں۔ مزن دگ بیگواہیں مردمانی کہول ءِ نیمگا نندانک جنگ ءُ بند کنگ بیتگ۔ کراچی ءَ یک کلاک ءِ نیام ءَ جتائیں دمگاں پیش اتکگیں ٹریفک ویل ءَ زالبول ءُ چک ءَ ہوار سئے مردم بیران بوتگ۔ یک ویل منگھو پیر گرم چشمہ ءِ نزیک ءَ ٹرک ءِ ڈیک ورگ ءِ سبب پیش اتکگ۔ دومی ویل لیاقت آباد نمبر 5 ءَ ٹریفک ویل ءَ ماری پولیس گریس انڈس یارڈ ءِ نزیک ءَ ٹرالر ءِ ٹکر ءِ ورگ ءَ چہ ورنائے بیران بوتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ کربلا ءَ روضہ حضرت امام حسین علیہ السلام ءُ حضرت عباس بن علی علیہ السلام ءِ سرا حاضری داتگ۔ اے موہ ءَ گورنر کربلا ڈاکٹر نصیف جاسم الخطابی ہم صدر پاکستان ءِ ہمراہ بیتگ۔ صدر مملکت ءَ دوئیں جاہانی سرا فاتحہ خوانی ءُ نوافل ادا کتگ۔ بنجاہی وزیر خزانہ محمد اورنگزیب ءِ ردا پاکستان معاشی استحکام ءُ ترقی ءِ مرحلہ ءَ داخل بیتگ۔ معاشی اصلاحات ءِ سبب ءَ ملکی ءُ عالمی اعتماد ءَ گیشی بیتگ۔ آئی ءَ گوشتگ، معیشت نوں وامانی ابید برآمدات ءِ سرا مبنی ترقی ءِ نیمگ ءَ گامزن انت۔ مزن وزیر ءِ مشیر برائے سیاسی امور رانا ثناء اللہ ءَ گوشتگ، سیاسی ءُ جمہوریت ڈیڈ لاک ءَ چہ نہ باں، بلکہ گپ ءُ تران ءُ ڈائیلاگ ءَ چہ دیما رواں۔ پمیشکا درستیں سیاسی جیڑہ گوں گپ ءُ تران ءَ گیش ءُ گیوار کنگ بہ باں۔ جے یو آئی ءِ سروک مولانا فضل الرحمان ءَ لاڑکانہ ءَ جامعہ اسلامی ءِ دستار فضیلت ءِ تقریب ءَ چہ تران کنان ءَ گوشتگ، عالمی قوتاں چہ گیش تشویش وتی حکمراناں چہ انت، ہما کہ مدارس ءُ اسلامی اقدار ءِ ہلاف قانون سازی کنگ ءَ انت۔ کراچی شہر ءَ روچ ءِ وہد ءَ ڈمپر ءُ مزنیں گاڑیانی ٹریفک ءِ داخلہ ءِ سرا بندش جنگ بیتگ۔ واکدارانی ردا ہیوی ٹریفک ءِ سرا سھب ءِ ساعت 8 بج ءَ بگر شپ ءِ 10 بج داں بندش جنگ بیت۔ روچ ءَ ہیوی ٹریفک ءِ سرا بندش 2 ماہ ءِ واستہ جنگ بوتگ۔ پاکستان ءِ اداروکی مندوب عثمان جدون ءَ گوشتگ کہ جنگ ءُ چوپ ءَ چہ گریز کنگ بہ بیت، ایران ءِ جوہری پروگرام ءِ بابت ءَ گیش ءُ گیوار گپ ءُ تران ءَ چہ ممکن انت۔ ایران ءِ جوہری معاملہ ءِ سرا سلامتی کونسل ءِ دیوان ءَ تران کنان ءَ پاکستان ءِ مستقل مندوب عثمان جدون ءَ گوشتگ، کجام ہم متبادل انتظام گیشینتگیں JCPOA frame work برجاہ دارگ بہ بیت۔